آج کی ویڈیو میں جو ہے تعاون کیا ہے ایف اے ولاگز والی سسٹر نے۔ ان کے چینل پر جو ہے وزٹ کریں اور ان کے چینل کو جو ہے سبسکرائب کریں۔ ان کے چینل پر بہت اچھے اچھے ولاگز ویڈیو ہوتی ہیں اور ان کے چینل کا لنک جو ہے ڈسکرپشن میں ہے اور یہ سسٹر بھی آپ کو بیک سپورٹ کرے گی۔ شکریہ۔ وقاص جتی چا آئے، اݙے ہتھ ہلا ݙے۔ بائے بائے کر۔ بائے بائے۔ بائے بائے نہیں سچی، ہائے ہائے کر۔ ہائے ہائے۔ ہائے۔ ایݙے سامݨے تے تھی، ایݙے سامݨے تے تھی، اور ہاں، اتھاں ہݨ ہتھ ہلا۔ بائے بائے۔ ہائے ہائے۔ بائے بائے نہیں ہے، بائے بائے۔ ویڈیو شروع ہݨ کریندے پئے، ہائے ہائے پہلے آکھو۔ اصل تے یار، کھیڑی میں گھن کے آیا، میری ویڈیو تساں ݙٹھی ہوسی، ایہا جتی نویں گھن کے آیا ہاں میں۔ پہلی ویڈیو تہاکوں میں ݙکھایا ہے، جلے گھنݨ ڳیا میں، تہاݙے نال ساری شیئر کیتی۔ تاں اڄ شادی تے ویندے پئے، ہݨ تہاکوں پیندے ہیں۔ میں کہ نہیں، پہلے کھیڑی پاتی تاں نہیں، پیندا اڄ پیاں، پہلا واری کھیڑی ہے۔ سو، کھیڑی پا گھدی سے، ریڈی تھی ڳئے۔ بس بھتریجا واسکٹ چا آیا ہݨ۔ واسکٹ پاؤں کہ نہ پاؤں؟ پاؤں۔ نہ پاؤں یار، گرمی ہے، میں تاں راہوݨ ݙیوں بس۔ ٹافی وچ ودی ہے، چور آ، توں پہلے ݙیکھ رہے ہیں، ٹافی بھی، ٹافی وچ ودی ہے اتھے۔ بس چھوڑ، واسکٹ نہ پیندے، ایندے وچ گھڑی ودی ہے، او پا ݙیندے ہیں۔ اوئے، اوئے، پئے ونڄ۔ گھڑی پئے، کیوں ٻانجھ پیندے؟ میں ہی ٻانجھ پیندا پیاں۔ ہاں۔ بھوت ہے ایسا نا۔ السلام علیکم جی ویورز، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ دے فضل و کرم نال اساں وی ٹھیک ٹھاک ہیں۔ میں ہاں عرفان احمد، میرے نال میرا بھتیجا فیضان احمد۔ فیضان ہتھ ہلا بیٹا اوئے۔ تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل فانی ملک۔ فانی ملک۔ سو جناب، اڄ وت جو ہک نویں ویڈیو، نواں ولاگ جو ہے گھن کے حاضر تھئے ہیں۔ اس وقت جو ہے ٹائم تھیندا پئے تقریباً 12 وڄدے پئے۔ تاں فیضان تے میں جو ہے ہݨ تیار تھئے، نویں کپڑے شپڑے پاتے سے، لش پش اپݨی کیتی سے، بالکل ہݨ تیار تھی کے تاں اساں ویندے پئے سے جناب ہݨ شادی تے۔ ایویں ڳالھ ہے فیضان، شادی تے ویندے پئے نا؟ ہاں، ساݙے رشتہ داراں دے گھر آئی اڄ شادی تے اساں ہݨ ویندے پئے اتھیں شادی تے۔ اڄ تہاکوں اساں اپݨی ویڈیو جو ہے دیہات دے شادی والا کلچر ݙکھاوݨ والے ہیں کہ ساݙے دیہات دی جو ہے شادی کس طرح تھیندی ہوندی ہے۔ او ساری روٹین، ساری چیز، ہر چیز تہاݙے نال جو ہے شیئر کریسوں۔ ڄلدے پئے ہیں، ڳانا سہرا کرݨا ہے، ڳانا سہرے توں بعد ولا برات گھن کے ونڄݨا سے، تاں اتھاں برات والا ماحول سارا تہاکوں ݙکھیسوں، ڳانے سہرے والا ماحول تہاکوں ݙکھیسوں۔ اپݨے نویں نویں دوستاں نال تہاݙی ملاقات وی کرویسوں، تاں جھمر وغیرہ وی ہوسی، او وی تہاکوں ڄل کے ݙکھیسوں۔ تاں ہݨ ڄلدے ہیں شادی والیاں دے گھر۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے جناب چھوٹی جئی گزارش ہے، اگر تساں ساݙے چینل تے نویں آوے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے نال ہی جو گھنٹی دا نشان ݙتا ڳئے، اوکوں دباوݨا نہ بھلسو۔ نہ بھلسو۔ سب توں پہلے تاں میں تہاکوں اپݨی ہک ٻکری ݙکھاواں، جیڑھی پہلے ویڈیو اچ میں تہاکوں ݙکھائی ہے کہ سووݨ والی ہے۔ ماشاءاللہ گھنٹہ پہلے سوئی ہے تاں ݙو پھل ݙتے سی۔ اے اوروں جیڑھا ٻیٹھے تھی ہے، اے ہے پٹھورا، جیڑھے پروں ٻیٹھے تھی ہے، او ہے پٹھوری۔ تاں ایہا ٻکری ہے۔ ایندا ویسے ماشاءاللہ وقار ݙیکھو، تھݨ ݙیکھو، بھرے پئن کھیر نال، چݙا فل ہے۔ تاں آپے تاں نہیں سوئی، ڈاکٹر سݙا سے، ڈاکٹر آئے تے ایکوں سوا ڳئے۔ ہاں فیضان، تیݙا کیڑھا پٹھورا انہاں ݙو چوں؟ میرا چٹا۔ کیڑھا؟ اے چٹا اورلا؟ اے تیݙا ہے؟ ہاں۔ تے کالی کیندی ہے؟ مسکان دی ہے یا وقاص دی ہے؟ مسکان دی۔ مسکان دی ہے۔ تے وقاص دی ٻکری ہے۔ اے تریہے بھیݨ بھرا آپت وچ ونڈی کھڑن۔ فیضان آہدا ہے، چٹا پٹھورا میݙا ہے، کالی پٹھوری مسکان انہاں دی بھیݨ ہے چھوٹی انہاں دی ہے، تے وقاص بھی ٻکری والا ہے پیا، وقاص دی ٻکری ہے پئی۔ ایویں ڳالھ ہے۔ ڄلوں ہݨ شادی تے۔ ہو۔ عینک کتھوں ماری؟ عینک گھدی۔ گھدی وی؟ کتنا دی؟ 10۔ 10 روپے دی؟ یا میں کوئی اڄ گھنا ݙیواں نا، 10 روپے دی ملدی ہے تاں۔ گھنا ݙیسیں؟ اے ہتھ اچ کیا پئی ودے؟ ݙکھا بریسلٹ کیا جا ہتھ اچ؟ کیا بات ہے، کیا بات ہے۔ ٹیوب دا کپ کیا بݨایا؟ تے سر جناب، اساں جیڑھا ہے شادی والے دے گھر پہنچ ڳئے۔ اچھا جی، شادی والیاں دے گھر پہنچ ڳئے، دھول وی وڄدا پئے، گانا سہرا وی کریندے پئن۔ تاں میں فی الحال دیگاں والے پاسے آیا وداں، دیگاں والا ماحول اتھوں ݙکھینے جتھاں دیگاں پکدیاں پئین، کیونکہ کھاوݨ والی چیز دا پہلے خیال کرݨا چاہیدا ہے۔ تاں اتھاں دیگاں پکدیاں پئین، او تہاکوں ݙکھوینے، بعد وچ ڄلدے اݙے پنڈال وچ جتھاں گانا سہرا تھیندا پئے، دھول وڄدا پئے، تاں ولا او ڄل کے اتھوں والا ماحول تہاکوں ݙکھویندے ہیں۔ سو جناب، ایں سائیڈ توں دیگاں پکدیاں پئین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا جی؟ اے دیگاں جیڑھیاں پک ڳئین، انہاں کوں سائیڈ تے کیتیاں نے ایݙے۔ سائیڈ توں جتنیاں وی دیگاں پکیاں پئین ساریاں، تاں ایݙوں ٻئیاں دیگاں پکدیاں پئین۔ اے سارے انتظامیہ کھڑے ہن دیگاں والے، دیگاں پکواوݨ تے انہاں دا کم ہئی۔ ایݙوں مرچاں، ٹماٹر، تھوم، ادرک وغیرہ سارا پیا تھیا۔ اے جناب چاول پئن تھئے، ٹب اچ پاتے پئن، انہیں اچ پاݨی اڄاں کونی پاتا، دیگاں دے پورے پورے پاتے پئن۔ سائیڈ تے نائی لڳا کھڑا ہے۔ ٻیا چاچا مشتاق دے زیر نگرانی دیگاں ساریاں پکدے پئن۔ کیویں چاچا، چاول ٹھیک ہے نا؟ اے ون پکدے پئن نا؟ ساری نگرانی تیرے ذمے ہے، جے اے صحیح نہ پکے تاں تیں نائیاں دے سر ہووݨا ہے۔ سپیشل کاریگر کروڑوں منگوایا۔ اے کروڑوں آیا ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، چاچا دا پئے کاریگر۔ کاریگر ہے۔ اچھا۔ بہترین کھاݨا پکا ڄاݨدا ہے۔ اچھا، چلو ماشاءاللہ۔ دیگاں والا ماحول تاں تہاکوں اتھاں ݙکھا چھوڑا سے، ادھیاں دیگاں پک ڳئیاں تے ادھیاں جیڑھیاں پکدیاں پئین۔ ولا ایݙے بعد ہی والا سوں۔ ہݨ ڄلدے ہیں ایݙے پنڈال والی سائیڈ تے جتھاں دھول وڄدا پئے، جھمر شمر ہے، گانا سہرا کریندے پئن، او رسم وی ڄل کے تہاکوں ݙکھویندا ہݨ۔ ساری برادری کٹھی تھئی کھڑی اتھاں گانے سہرے واسطے، دھول شول وڄدا پئے اتھاں۔ تاں ہݨ گانے سہرے دی تیاری کریندے پئن۔ وینے ولا مسجد پاک دے اتھاں ونڄ کے گانا بنݨا ہوندا ہے، اے ساݙی رسم ہوندی ہے، یعنی کہ۔ میں کہ بھرائیں کوں کھلے پیسے گھندا، میں وی ویلا ݙیندا، پیسے کھلے ہی نہیں تھئے۔ جوشالہ اتوں رکھی ودن۔ دولہا تے سربالا اتھاں اڳاں آئے کھڑے ہن، انہاں کوں بنھݨا ہے پلو۔ پلو بنھݨ توں بعد ولا ویسوں ٻاہر مسجد تے، تاں گانا شانا بنھیسوں انہاں کوں۔ ڈھولی حضرات وی پروں کھڑن تے۔ سائیڈ توں ساری برادری اپݨا ہار نال چا کے کھڑی ہے تے ہار پواوݨ واسطے۔ جوں ہی گانا سہرا کر کے آسوں ولا ہار پویسوں دولہے کوں۔ اپݨا چائی ودا ہیں؟ ہاں۔ پواوݨ کیتے؟ جی ہاں۔ میکوں نہیں پویندا؟ یار، تیݙی شادی ہے کونا یا تاں پواواں۔ میکوں پویسیں ولا؟ ہاں۔ اڄ ہی میں فار ایگزامپل کر کے میݙی ہے، پوا ݙے یار۔ نہیں یار۔ تھوڑی دیر واسطے۔ تھوڑی دیر واسطے بھی۔ یار، دل کوں تسلی ݙیوݨ واسطے۔ تسلی the time کونی۔ اچھا۔ کہ ٻال ماشاءاللہ کافی تیار تھی ڳئے کھڑے شادی دے شغل ݙیکھدے۔ ملک اجمل صاحب ہے، سجاد کزن کھڑے، اوندا بیٹا ہے۔ ایندی واسکٹ میکوں ٻہوں پیاری لڳی ہے، ماشاءاللہ بڑی پیاری ہے۔ تساں کدے آ ڳئے ہو سر؟ پورے ویلاں چݨو، تہاݙا کیا کم ہے ݙے؟ اچھا۔ ایں سائیڈ توں مٹھا کامی ملک آیا کھڑا ہے، ہار چا کے آیا ودے، ہار ݙکھا تو تاں۔ اے ہار نپی ودے، اے ہار میکوں پویندا نہیں یار۔ پا گھنے یار، اے کیڑھی ڳل؟ یار، اوکوں بعد ہی پا گھنسیں، پہلے میکوں تاں پوا چا۔ پا گھنے۔ اتھاں سارے چھوٹے چھوٹے ٻال، کامران جئے، سارے جیڑھے نا ہتھے ہار نپ کے ودن تے۔ جیلے ٻنہاں کوں ݙیہدا نا ہار نپے، اپݨے دل اچ کجھ کجھ تھیندا ہے، ݙکھ لڳدا ہے بھئی میں تاں میکوں پواؤ، پویندے نہیں، اتوں توں آہدے کھڑے، پواؤ یار میکوں۔ پویندے وے؟ جی ہاں۔ چلو، آ پہلے پہلے۔ ہݨ ٻاہر آ ڳئے، ایݙوں پھیری والے کھڑے ہن تے مطلب ہے کہ شئیاں ویچݨ والے آئے کھڑے ہن، ایݙوں پاپڑاں والا کھڑے تھیا، ایں سائیڈ توں بھئیاں پاپڑ شاپڑ ویچݨ والا ٻیٹھے تھیا۔ کیا حال ہے وی؟ ٹھیک ہے؟ اے پاپڑ کیویں ہے؟ 5 روپے دا کیوں؟ بھئی جا تے 3 روپے دا، توں 5 دا ݙینا ہے۔ ہیں؟ حال نورو، کیا حال ہے؟ ݙکھا، ݙکھا، پاپڑ 10 روپے والا کیڑھا ہے؟ ٻالاں کوں لٹی تے نہیں کھڑا۔ اے تاں 5 والا ہے، مارے 10 ہی تبی کھڑا ہے۔ ہیں؟ بندہ بݨ، بندہ بݨ۔ مسجد دے سامݨے کھڑے، ایݙوں مسجد ہے، اوندے سامݨے کھڑ کے ٻالاں کوں لٹی پیا ہے۔ میݙی پچھلی سائیڈ توں ہے۔ سائیڈ توں استاد محترم شکیل صاحب کھڑے ہن، ساݙے امام مسجد ہن۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے استاد جی؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت تکڑے ودے وے؟ ہݨ گیٹوں ٻاہر نکل آئے تاں دھول جھمر نال ویندے پئے مسجد دے در تے، اتھاں ونڄ کے انہاں کوں ولا اے گانا بنھیندے ہیں۔ پاسے تے مسجد کھڑی ہے، ایں سائیڈ توں۔ اے مسجد کھڑی، اتھاں ہی ویݨا تے استاد صاحب ہن جیڑھے نا مسجد دے وچ ٻیٹھن تے انہاں کول ہݨ گانا بݨنا ہے۔ ساری برادری جیڑھی ہے او جمع ہے پئی ماشاءاللہ۔ باقی ادھر پنڈال وچ کافی برادری ٻیٹھی ہے تے پنڈال وچ جلسوں ولا تہاکوں ݙکھویساں۔ اتھاں مزہ ہے؟ اتھاں ہے مزہ؟ جناب، ایں سائیڈ توں مہمان خصوصی آندے پئن۔ حاجی صاحب، آؤ اڳاں۔ تے چڑھݨا پوسی تہاکوں۔ وعلیکم السلام۔ اب ہݨ دول وغیرہ جو ہے بند کر ݙتا ہے، ہݨ مسجد وچ انٹر تھیندے پن، اتھاں انہاں کوں گانا وغیرہ بݨیندن۔ آؤ ڄلوں یار اڳاں، ہاں اللہ بݨاوے۔ آمین، آمین۔ تے سربالہ جیڑھا ہے ہݨ نفل ادا کریندے پن، شکرانے دے نفل ہوندن، او ادا کریندے پن۔ منو، کیا حال ہے منو؟ ٹھیک ہے، ٻانہہ ٹھیک تھی ڳئی وی؟ ٻہوں عوام پچھدی پئی تیری ٻانہہ دا یار۔ آئے ہو؟ ٹھیک ہے ہݨ؟ بالکل ٹھیک ہے۔ ہݨ دعا خیر منگدے پن۔ اللہم آمین۔ آمین۔ سدھی بݨا۔ سدھی ہے، سدھی ہے۔ السماوات والأرض أنت وليي في الدنيا والآخرة، توفني مسلما وألحقني بالصالحين. فاطر السماوات والأرض أنت وليي في الدنيا والآخرة، توفني مسلما وألحقني بالصالحين. یا رب العالمین، تیرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ آمین۔ ریاض دعا منگدا کھڑا۔ اتفاق تے محبت ہمیشہ واسطے عطا فرما۔ یا اللہ، شر شیطان دے کنوں بچا۔ یا اللہ، اس بچے کوں اپݨے والدین دا فرمانبرداری کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ہمیشہ واسطے۔ اے جناب ہݨ ایہے گانے بݨیندے پن انہاں کوں۔ جناب، ہݨ جیڑھا نائی ساݙا منا نائی مٹھائی چائی کھڑا ہے، گانے سہرے دی او مٹھائی ہے، تاں ہݨ گانے سہرے دی دعا خیر ݙتی ڳئی ہے، تاں ہݨ مٹھائی جو ہے ونڈیندا پیا ہے تے لوکاں کول ویلاں گھندا پیا ہے۔ منا اوئے، مٹھو، منا، میں کیمرے والا راساں، توں ݙسیساں کیڑھا بندہ گھن ڳیا کیڑھا نہیں۔ ادھے پیسے ݙیسیں میکوں منا؟ جناب، ہݨ واپس ولا ولے وینے اوویں جھمر نال، دھول شول نال۔ میرا ایک فین آیا کھڑا، یوٹیوب دی ویڈیو ݙیہدا ہے، ایندا ناں ہے وسیم عباس۔ ایہو ناں ہے مٹھو؟ ویڈیو شیڈیو ݙیہدے رہنے ساری؟ ساریاں ݙیہدے رہنے؟ او چکی والی ویڈیو ݙٹھی آوی؟ اے چھوہر آہدے میں تیریاں ساریاں ویڈیو اکثر ݙٹھی ہوئی ہیں جیڑھیاں توں اپلوڈ کرینا ہے۔ تاں ٹھیک ہے مٹھو، مہربانی ہے۔ چپس بݨدیاں پئین۔ اے ݙیکھو، تازہ تازہ چپس فرائی تھیندیاں پئین، ایݙو بھائیاں تیار تھیاں پئین۔ چیک کر سڳدے ہیں؟ اے ہے، ایندا ناں مجی صاحب، مجی صاحب بݨیندا کھڑا ہے۔ مزے دیاں چپساں، ویسے مزے دیاں۔ جیڑھے نا گیٹ اچ انٹر تھیندے، دولہا صاحب اندر ویسی، کپڑے شپڑے پیسی، تیاری کریسی، ولا پنڈال اچ آسی تے ولا انہاں کوں ہار وغیرہ پویسی۔ اوئے اشفاق، موٹر سائیکل دی چابی ݙے۔ آؤ جی، آؤ۔ باقی ایاں بے عزتی کرنی ہے یار۔ یار، کیڑھی چیز نہیں یار، موٹر سائیکل دی چابی گھنݨ آیا اوندے کول۔ کتھاں کھڑا ہے؟ پٹرول ہے پیا وچ؟ میرے تے پٹرول کونی، تاں کھڑا ہی وینا۔ ٻالاں کول امرود کھاؤ، شرم نہیں آ۔ السلام علیکم ماما جی۔ کیا حال ہے ماما؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اے جناب میرا ماموں جی آیا ٻیٹھا ہے۔ حال فہیم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ او ٹھیک بتائیں۔ ڳبھرو دا، سرائیکی چ اساں آہدے ڳبھرو، یعنی کہ دولہے دا انتظار کریندے کھڑے۔ دولہا اپݨے کمرے چ لنگھ ڳئے، کپڑے شپڑے چینج کریندا ہے، سرخی پاؤڈر لیندا ہے، تیاری کریندا ہے تے ولا ٻاہر آندا ہے۔ تاں ولا ڄلدے پئے ٻاہر پنڈال وچ، اوکوں ہار شار پویسوں، تاں جھمر شمر ہی ولا لیسوں، لیسوں نا پنڈال وچ، ولا ہار۔ ویڈیو کا نیکسٹ پارٹ دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کر لیں۔ شکریہ۔